السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ تے تساں ݙیہدے پئے ہو جناب، اڄ میکوں باربیکیو دا یا نا تکہ بوٹی بݨیندے وے۔ تے سردیاں ہن، تاں پتہ ہے سردیاں دا سیزن ہے، تے لوگ جیڑھے نا بڑے شوق نال مچھی وی کھاندے ہن، فرائی مچھی، لیکن باربیکیو دا تاں مزہ ہی ٻیا آ ویندے نا۔ تے اڄ میرا دل آکھے کیوں نہ میں تہاݙے نال اڄ باربیکیو کراں۔ اور ویسے آندی تاں کائنی میکوں، لیکن کوشش کیتی پئی ہاں کہ جناب اے مزے والی جیڑھا نا تکہ بوٹی جیڑھا نا اے the test کروں۔ تے میں وی کھاواں تے تساں وی کھاؤ۔ تے جناب نال دے نال میں سکھدی وی ٻیٹھی ہاں، کیونکہ جیڑھے بندے کوں، ایندے کیا طریقہ کار ہوندے، کیویں ہوندے، ݙیہدے پئے ہو نا، اے لوہے دیاں سلائیاں ہن اور انہیں سلائیاں دی مدد نال جناب، جی بالکل، اے ݙیہدے پئے ہو نا، اے چار بوٹیاں، انہیں بوٹیاں ایندے وچ نا پو گھندے، پو تے ول ایکوں جیڑھا نا انگارے ہوئے زور دے، اوندے نال جناب انگارے دے اُتے رکھیا ویندے اور انگارے نال جیڑھا نا ایویں ہلکا ہلکا جناب اینکوں ہوا ݙتی ویندی ہے تاکہ بکھن پئے انگارے اور نال دے نال جیڑھا نا تے گھیو وی لایا ویندے۔ تے تہاکوں میں ݙکھاراں تھوڑا جیہا گھیو لا تے تے کیویں جناب جی اے مونگری دی، ہک مونگری دے اساں گھیو پاتی ٻیٹھوں اور اے نال اے جی جناب، اے گھی اساں ایندے نال کپڑے دی مدد دے نال جناب، ویسے تاں برش ہوندے رہندے، لیکن میں جناب اساں اے ایویں لیندے پیوں۔ جناب، اے گھر دے وچ یعنی کہ تساں اپݨی موج مستی ٻالیں نال کر سڳدو۔ تے ایں طریقے نال جناب گھی لاؤ اور انجوائے کرو۔ بڑا خوبصورت، بڑا مزے والی جیڑھی ہے نا اے، بہت ہی، ݙیکھو، شہر اگر اساں ٻاہروں گھنوں نا، بڑا مہنگا آندے۔ ترے بوٹیاں ہوندن، بڑی مہنگی ݙیندن۔ لیکن اگر گھر وچ بݨوسو تاں ہک تاں برکت والی ہوسی، ݙوجھا گھٹ قیمت وچ ہوسی، تریجھا تہاݙے ہتھ دی بݨی ہوسی، بڑی ٹیسٹی ہوسی۔ تے بڑا بھلا چوتھا ہے کہ تساں فیملی نال ٻہہ تے کھوسو، اوندا مزہ وی ٻیا ہوسی جناب۔ اور جتھاں فیملی نال ٻہہ تے کھوسو تے آپس وچ محبت ودھسی، پیار ودھسی، تے دل آکھسی کہ جناب ایویں روز کوئی نہ کوئی دعوت بݨائی رہ ونڄوں، ایویں کوئی نہ کوئی جناب سردی دے موسم کوں انجوائے کریندے رہ ونڄوں، تاکہ اساں اپݨی سردی کوں بھڄاوݨ دا وی ہک بہترین طریقہ ہے گرم تھیوݨ دا، اپݨے مزاج کوں خوشگوار رکھݨ دا تے سردیں دے لمبے راتیں کوں انجوائے کرݨ دا۔ تے جناب تساں باربیکیو ضرور کیتا کرو۔ گھر چھوٹے موٹے، جیڑھا نا، اے بڑے آسانی نال اے چیزاں مل ویندن بازار دے وچ نا۔ جیویں اے ݙیہدے پئے ہو نا، اے انگیٹھی ہے، ایندے وچ گرم کر تے نا، انگارے بکھائے ویندن۔ اور جناب اے پک ڳئن، اے ݙیکھو نا، اے سیخاں جناب اے پک ڳئن، میرے سامݨے۔ اور ایندے بعد جناب اے ٻیاں سیخاں تیار ہن اور اینکوں اساں انگارے تے رکھ ݙتے۔ اے بہترین جناب، اتھاں تساں ہر قسم دی جیڑھے نا بوٹی پکا سڳدو، مطلب تساں زیرہ وی پکا سڳدو، تساں جناب اے چکن بوٹی جیڑھے چھوٹی چھوٹی کر تے وݙی کر تے ان کے سائز تہاݙے مناسبت، تہاݙی پسند دا تھی سڳدے۔ نال نال تساں جناب ایندے وچ جیڑھا نا اپݨی مرضی دا، جیڑھا نا او، ہاں، ٹیسٹ واسطے اپݨا مرضی دا مسالہ وی سٹ سڳدو نا۔ ہاں جی، بالکل۔ لیکن اے جلدی جلدی جیڑھے طریقے نال کریسو نا، اے آسانی نال توں او تھی ویسی۔ کوشش کرو کہ تہاݙے ہتھ جیڑھا ہے سیخ دے اُتے نہ لڳے، کیونکہ اے گرم ہوندن، لوہے دے سیخاں ہن، تے اے نہ ہووے کہ تہاݙا ہتھ سڑ ونڄے۔ جناب، اینکوں میں اتھاں رکھ ݙیندی ہاں اور اے سیخاں ولا لا ݙیندی ہاں۔ تے جناب، اینکوں ایندی تہاݙے کول شے ہونی چاہیدی ہے کہ تساں، میں تے فی الحال گھر دے وچ میں کوں ہک اے میں بالٹی دا ڈھک ملے، تے اوندے نال جناب میں اینکوں ہوا ݙیندی پئی ہاں، ٹھیک ہے نا؟ ہوا ݙے تے تاکہ انگارے بکھدے رہ ونڄن، کولا جیڑھا نا کیری نہ تھیوے، کیری تھیسی نا، او ول لڳ ویسی تے مزہ ختم تھی ویسی۔ تے لہذا جناب ݙیکھدے پئے ہو ٻال وی آ ڳئے جناب، اور انہاں کوں پتہ لڳ ڳئے کہ بھئی باربیکیو جیڑھی نا، چکن بوٹی تیار تھی ڳئی ہے۔ بس اے آخری ہے۔ کھڑے بھائی، اے انہاں دے گھر ٻہہ ٻیٹھی ہاں، سہیل بھائی دے گھر۔ جناب انجوائے کریندے پئے نا، ہک الگ کنوں ہک ݙیکھو نا ماحول ہے جیڑھا بالکل دیسی ماحول ہے نا۔ تساں ݙیہدے پئے ہو کچا گھر، کچی سیٹنگ، ہر شے نا، ہک دیسی ماحول، سرائیکی دا جیڑھا ٹچ ہے، سرائیکی ٹچ، اوہو ہی ہے۔ تے جناب ٻہوں مزہ آندا پئے اپݨے ماحول دے وچ جیڑھا نا باربیکیو کرݨ، ٻہوں مزہ آندا پئے۔ ہاں۔ میرا نام ہے حورین۔ اچھا۔ میں ہوں اپنے فرینڈ سے ملنے۔ وہ میری فرینڈ۔